بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ایوب اور آپ دیکھ رہے ہیں باخبر پاکستان۔ میں اس وقت کٹگڑھ میں موجود ہوں اور میرے ساتھ الطاف حسین اور اس کی بیوی پروین بی بی موجود ہیں۔ ان کا رقبے کا تنازعہ ہے، ان کا اپنا ذاتی رقبہ ہے، ماں اور باپ کی طرف سے ان کے اپنے حصے پہ رقبہ آیا ہے، اور جو رقبہ آیا ہے یہ پروین بی بی کا، اس کا جو قبضہ ہے وہ اس کے شوہر کے بھائی کے پاس ہے، اور پروین بی بی کا جو رقبہ ہے وہ 5 کنال 6 مرلے ہے، اور اس کا جو رقبہ ہے اس کے خاوند کا وہ ہے 15 کنال۔ تو انہوں نے ایک درخواست دے رکھی ہے اسسٹنٹ کمشنر پہاڑپور کو اور ایس ایچ او پہاڑپور کو کہ یہ ہمیں انصاف دیا جائے، ہمارا رقبہ ان کے پاس ہے۔ تو ایس ایچ او صاحب نے دونوں طرف سے ان کی بی بی اے لے لی ہے۔ اسسٹنٹ کمشنر صاحب نے جو درخواست ہے وہ مارک کیا ہے تحصیلدار پہاڑپور کو، جو چھوٹے تحصیلدار ہیں فضل صاحب کو، اور پھر فضل صاحب نے وہ درخواست مارک کیا ہے متعلقہ پٹواری کو۔ ابھی تک اس پہ کام جاری ہے، لیکن ان کا یہ کہنا ہے۔ بی بی، توں کیا آکھݨا چاہنی؟ میں اپیل کرینی ہاں اے سی دو تے عمران خان دو تے اسے دو جو میکوں اپݨا حق ملا ونڄے۔ ڈی پی او دو۔ اچھا۔ اپݨا میکوں حق ملا ونڄے، میکوں گھر دے اڳوں ملا ونڄے۔ ٹھیک۔ ٻئی جاہ تے میکوں ملے نہیں۔ جو اے سارے اپݨے گھر دے اڳوں گھندے پئن، میکوں اپݨے گھر دے اڳوں اپݨا حق ملا ونڄے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے۔ میں پروین ہاں، زارو دی دھی ہاں، الطاف دی ذال ہاں۔ میݙا غلام رضا دے تلے میݙی زمین ہے، میکوں اپݨا حق پورا نہیں ݙیندا۔ اے ویچ کے ویندا پئے، میں وت کتھوں گھنساں؟ اپݨا حق ملا ونڄے۔ میکوں ایویں سمجھ دھمکیاں ݙیندن، کل ہی میکوں دھمکی ݙتی ہے تامے۔ اتے ساکوں کوئی نقصان تھیا، میݙے ٻالاں کوں، میکوں، میݙے ڄݨے کوں تھیا، ذمہ وار رضو تے تاما ہوسن۔ میکوں کہیں قسم دا نقصان پہنچایا انہیں، میݙے گھر وڑے یا کوئی میݙا قتل تھیا، کوئی وادھا گھاٹا تھیا، اے تاما تے غلام رضا ذمہ وار ہن۔ تیں درخواست ݙتی ہئی؟ میں درخواست ݙتی ہئی۔ کیں کوں؟ ایس ایچ او کوں۔ اے سی صاحب کوں ݙتی؟ ہاں، اے سی صاحب کوں ݙتی ہم درخواست۔ تیں کیا آکھیا درخواست وچ؟ میں آکھیا میکوں اپݨا حق ملا ونڄے۔ وت اے کیا آہدے ہن؟ انہاں ولا ضمانتاں تھی ڳئیاں، پولیس آئی ہے، گھن ڳئی ہے، ݙوہاں کوں ضمانتاں تھی ڳئیاں، ولا کوئی ایہو نہیں تھیا۔ ہاں، رٹ نہیں مکا، کوئی اثر نہیں تھیا ایں ڳالھ تے وت۔ ہݨ اے تاں کیا آہدن؟ اے کیا آہدن، اے نہیں ونڈیندے میݙے نال، اے ویچ کے ویندا پئے ہݨ۔ زمین کیندے تلے؟ غلام رضا ݙیر تلے، میݙے تلے۔ کتنی زمین ہے؟ زمین میݙی ہے 5 کنالاں تے 6 مرلے۔ اچھا، ہݨ اے تیکوں زمین نہیں ݙیندے؟ نہیں، نہیں ݙیندے۔ میکوں تیرے گھر جو ہن، تیکوں کیا آہدن؟ اے میکوں دھمکیاں ݙیندے ہن، مارݨ دیاں دھمکیاں ݙیندے ہن۔ اساں ایں کریسوں بھئی تیں درخواست کیوں ݙتی ہے؟ تے وت کل وت میکوں تاما دھمکی ݙے ڳئے، چھڑا اتھاں مٹی دی بوری چا چا، وٹا چا چا، پیر رکھ چا، میں تیکوں ݙینداں۔ میں ہݨ ٹریکٹر اݨینا تے تساں ڄݨے بݨو تے اتھاں وڑ ݙکھاؤ۔ میکوں اپݨا حق نہیں ݙتا، میݙا حق ایویں سمجھ ݙوہیں کھانن، تاما ہی تے غلام رضا ہی کھانن۔ میں غریب آدمی ہاں، میݙے نکے نکے ٻال ہن، میݙا کھاوݨ دا کونی، میں کتھوں گھنساں؟ میݙا جیویں کرن رٹ مکا۔ بی بی، ہݨ توں کیا آکھݨا چاہنی؟ میں اپیل کرینی ہاں اے سی دو تے عمران خان دو تے اسے دو جو میکوں اپݨا حق ملا ونڄے۔ ڈی پی او دو۔ اچھا۔ اپݨا میکوں حق ملا ونڄے، میکوں گھر دے اڳوں ملا ونڄے۔ ٹھیک۔ ٻئی جاہ تے میکوں ملے نہیں۔ جو اے سارے اپݨے گھر دے اڳوں گھندے پئن، میکوں اپݨے گھر دے اڳوں اپݨا حق ملا ونڄے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے۔ اساں صاحب ترائے بھرا ہیں، ہک دے ناں غلام رضا ہے، ٻئے دے ناں اسحاق حسین ہے، میݙے ناں الطاف حسین ہے۔ فدا شیخ دے پتر ہیں، ساݙی ماء تے پیو دا حقوق ہے۔ 56 کنال ہے۔ اے ساکوں مشترکے دے وچ ساکوں اے بین البھرا نہیں ونڈیندا ہے، روڈ دے نال رقبہ ویچ کے اے ویندا پئے تامے کوں ݙے کے۔ میکوں دھمکیاں ہی ݙیندا ہے تاما، میں اینکوں تامے کوں ہٹکائے جو اتھاں رقبہ نہ گھن۔ ایں آکھیا میں گھنساں ایویں۔ اینکوں چنڳا کم ہے جو کوئی اصولن اے ہٹ ونڄے ساݙے رقبے کݨ۔ اساں غریب آدمی ہیں، ساکوں جیڑھے دھمکیاں ݙیندا ہے، ساکوں تائیں کل ہی میکوں آکھیس تائیں رقبہ کھسے نہیں، میں ٹریکٹر رہنے تے کھس کے تے ایہو کرے تے کہ چنڳا اے میں مار سٹساں۔ کوئی نقصان تھیا، ہاں، غلام رضا تے تاما جیڑھے نا، اے میݙے وادھا گھاٹا تھیا، میݙے ذمہ وار ایہے ہوسن۔ ہر شے دیا۔ میں مویا ونڄاں، میݙا رضو تے تاما، اے قتل دے اے ذمہ دار ہوسن۔ تساں درخواست ݙتی ہے کہ؟ جی ہاں، اساں ڈی ایچ او تے ڈی اے پی کوں درخواست ہی ݙتی ہاسے۔ اچھا۔ ایس ایچ او کوں اساں درخواست ہی ݙتی ہئی، اساں آکھیا صاحب مہربانی تھی ونڄے، ساکوں بھرا رقبہ نہیں ݙیندا، اے ویچ کے ویندا پئے۔ ساݙا کوئی رٹ۔ ٻیا اسے کوں ڈی ایچ او کوں ݙتی ہاسے تے ہک ڈی ایس پی کوں ݙتی سے۔ اے سی کوں؟ اے سی کوں، اے سی کوں، ہاں، ہک اے سی کوں ݙتی سے۔ ݙو درخواستاں اساں ݙتیاں۔ انہاں دا کوئی ساݙا ایہو نہیں، 107۔ اے سی صاحب کوں جیڑھی تساں درخواست ݙتی، او کیوں ݙتی ہے؟ انہاں کیا لکھیا تساں؟ اوندا وچ لکھیا سی جو بھئی ساکوں مہربانی تھی ونڄے، ساکوں اپݨا رقبہ ونڈ کے ݙتا ونڄے۔ اے سی صاحب کیا آکھیا؟ انہاں آکھیا، ہاں، تساں آپس دی بھرا مک ونڄو۔ اے تاں ساݙے نال نہیں مکدا بھرا، اے تاں بھرا رقبہ ویچ کے ویندے۔ مہربانی تھی ونڄے، ساکوں اے رقبہ جے تئیں تامہ ہٹا ونڄے، جے تئیں ساݙے نال رقبہ بھرا نہیں ونڈیندا، اے تئیں رقبہ انہاں کوں، تامے کوں آکھ ساݙے رقبے کن ہٹ ونڄ، چنڳا ڳیا۔ کتنا رقبہ تیݙے حصے دا؟ میݙے حصے دا ہے کاغذاں دے وچ؟ 15 کنالاں۔ موقع تے تیݙے کول کتنا ہے؟ موقع تے میݙے کول ہے 12 کنالاں۔ ہاں۔ ایں والا رقبہ کہیں کول، تیݙی ذال والا؟ ذال والا ہی میݙے او بھرا کن ہے۔ میݙا رقبہ ہی میں بھرا کن ہے، ہاں۔ بھرا دا ناں کیا ہے؟ بھرا دا ناں غلام رضا۔ اچھا۔ ہاں۔ جے تئیں اے رقبہ ساݙے نال نہیں ونڈیندا، اے تئیں تامے کوں آکھ چنڳا ہے، مہربانی کر تے رقبہ دے وچ وڑ نہ وڑے۔ اے تاں تیݙے گھر آئے ہن؟ جی ہاں، کل میکوں صاحب دھمکیاں ݙتیاں نے، میں اوکوں آکھیا ݙینہاں تیکوں میں ݙیکھساں، میں تیکوں مریساں سروں۔